سلام كبرات خطاتلتي إيرتريان ميديا نيتورك لوم ربو حدا ميازي 2026 عالمنا أبجافني حدا أزيو حدا غنيان دوماون تاريخ معرف دويلات ركب أتي أب مأكلاي مبرأ زلو زنكت كوينات لومي أب مبل سلاسان سلستر معالتو كابت زتلمدة دبداب حليفو ناب حدا كل انتناوي زوباون عالمون قلولاو تساقاقيرو لوم إذا حيزنايو قريبنا زلنا هتو زيناوي مدب كاب وقعوين معكنا زينان جبوت مجلت إتاتن زترخ يوم لومي حبرات إمارات عرب نتي أب كوينات كتأتوي أزبل زنبر ورطات بوقعي نتيقاتو لام حلافي أهقراوي تكال ساعات 10 مليون برميل ندادي أب معالتي كمزت أفئ بأزيو زسنبت كونتات أقالي علوم كمون أب عراق إسرائيل إيران حدست متقعتات تفتيمو مالو نابت زرزر حدش زينة بعمقات نقطهم اتقدامي نملأ دبلوماسيوي عالم زنقانق زينة كاب منغست حبرات إمارات عرب زوات وقعوي مجلس يوم ادمي حدة ساعتات غازيتا وول ستريت جورنال حبرات إمارات عرب نتبي إيران زتعطوات أبي بحر هرمز بوتهدراوي حيل نمخفات دسيتات نمقوت صارن مس أمريكا خوينا ناب قطتاوي كوينات تأتولا زبل صبصاب أوت يونيروم إذا تصبصاب زي نملأ مأكلاي مبرأ أبرعدي أودي أووكا أنت نبرة لومجن منغستي إمارات نزي بتري نتيقوا لهم لعلواي بعد سلطان حبرات إمارات عرب لوم يابزو صهوت مجلتي إذن وول ستريت جورنال تصبصاب جيغا مخانو بوقعي أفليتو اتبع السلطان بقالو كبرهن كلو حبرات إمارات عرب نتي دحنت بحرن زي قوارت وحزن نقدن نموحاس زقبر أهقراوي تسعرتات نمدقاف دلوتي جناخه زخون يكون كمز عين التساتفو مس أهقراوين محازوت بملؤ متحببارن أهقراوي حقي بتصنع بمخبارن ترايو زفتسم اتي إمارات ناب وراراوي مرقت التساقاقر آلا زبت سبتاب بفتسم حاسوتيو إمارات لؤلاون نتا هزبان تحت قرصان محلاو زخون ناي مكل خال مرقتيات تختل نزمت زي حقاو متقعتتات قنا رأسا ناي مكل خال مسلا حلوي كبل عرقاقيت اللوم بتوساخي اتباع السلطان تصبي بحر هرمز نعلماوي قطبا اندمت نموخان بمقلاص بزخونة هاجر عنوات ويمفررح كوردو كم زي قباقات انكيقوم نزن إمارات مقلتي اتهاجر كساب كندي زاكن حادقنيا بوليتيكاوي قارانا من قد تركب كم زلا زرئيوم إمارات نتبي إيران زتعطوات تصبي بحر هرمز كخفت برتع دليتر إلا مخنياتو قطبا بقويو زمراق جناخب على قدامي تتواقعت كوينا أنصار إيران كوينات كتكفت فتصوم عيتدلنيا مخنياتو زخوانا يخون قطاو ورار ندوباين أبو داون قطاو علامانا إيران ميسايلات كجبران مخانو أتصبيغا تفلت سلازي إماراتنا أمريكا بدحريت كدقفكي جنكا أنا أبقدميت أيكسلفن يزبل استراتيجي تختال لام إذا كله دبلوماسيا وركبات إنها تخايدن كلا أبايتا زكاي زلو وتهدروا الدبداب جن بالزيدوب يقصل الله لومي منستر مكلغال حبرات إمارات عرب أب تاريخ التهاجر ترى بزي فلت كونتات معبل متقعتات يقات ما كم زلو زرقاقت حدش سبساب أوتيوم منستر مكلغال إمارات كم زرقاقتو لومي تراي سرعة مكلغال أير التهاجر كاب إيران زتو توكوسو حموشتا بالستيك ميسايلاتن 35 دروناتن أب كل أير هاجرو أفشلو اللوم اتعزيز سنبت جنا اتحفشو قصريو المينستر بوقع كم سقالتو كابتو كوينات زجمرو لعلت كساب لومي عتحيزو إمارات بتغلالا 430 ميسايلاتن كلتشحن 10 دروناتن كاب السمايات هاجرا أودي الله إذ أطرزي إيران كساب كندي جزوف والتهدراوي أطوار قبل علو قربا بالتهجرة تزنب كم زلان اتخوينات بعاقنو كساب كندي جزيف كم زخونن زرقاقت يوم إذ كل ميسايلات أب أيركوا أنت تهرمة اترفراف جن هي السبات يطفأ الله معكن زينا وام كم زحبرو أب الزوبا القوين بزودق السبر بارناي ميسايل حدا زيغا هندي بخبيت قوسي للوم أبتا معلتتي أدما أب الزوبا فجيرا بزودق السبر بارناي زفشلة درون حدا السب هيوت سينو اللوم إذا زرقينا هزب إمارات معلتاوي أب تحت رعدن سقاتن وديقو كم زلقيو نزي سعيبو دما من قد داير دبي نزخونه يخون زيغانا إيران ناب حبرات إمارات كي آتو وي معرفو نفرت أبيلو كي حلف ملوء بملوء كم زأقدتو لومي بوقعي أفليت كاوت هدراوي قجت وطينا ناب علماو قطبا كنملسن كلانا لومي بزوات اتساب نملا علم زنكتكتيو حلافي أهقراوي تكال ساعات زخونه فاتح بيرول التخوينات أب لعلي علماوي قرب ندادي زورو دوزل عنوات أب تاريخ ترأيو زي فلت مخانو أقاليعوم
ፋቲሕ ቢሮል ምስ ሓላፊ ሃገራዊ ሃብቲ ኖርዌይ ኒኮላይ ታንገን ኣብ ዝገበሩ ቃለ መሕትት ክሳብ ሕጂ እዚ ኩናት ኣብ መዓልቲ ኣስታት 12 ሚልዮን በርሚል ናይ ነዳዲ ቀረብ ከም ዝጠፍእ ገይሩሎ ክብል ኣዝዩ ዘሰንብድ ሓበሬታ ኣውፅኡሎ። እዚ 12 ሚልዮን በርሚል ኣብ መዓልቲ ማለት ዳርጋ ልዕሊ 10 ሚእታዊት ናይ ጠቕላላ ዓለማዊ ሃልኪ ነዳዲ ማለት እዩ። ቢሮል ብምውሳኽ ኣስታት 40 ዝኾኑ ቀንዲ ዞባውያን ትካላት ፀዓት ብከቢድ ዓንዮም ኣለዉ። እቲ ሎሚ ዘሎ ዝዓበየ ፀገም ሕፅረት ነዳዲ ነፈርትን ዲዘልን እዩ። እዚ ሳዕብየን ኣብዚ እዋን እዚ ኣብ ኤስያ ንሪኦ ኣለና። ግናኸ ኣብ ቀረባ እዋን ኣብ ወርሒ ሚያዝያ ወይ ግንቦት ነዚ ሓደጋ ኤውሮጳ ክትሽከሞ እያ ክብል ፅኑዕ መጠንቀቕታ ኣመሓላሊፎም። እዚ እንታይ ማለት እዩ? ሕፅረት ዲዘል ማለት መጓዓዝያ ናይ ዓበይቲ መካይን፣ ትራክተራት ሕርሻን መራኽብን ደው ይብል ማለት እዩ። እዚ ማለት ድማ ቀጥታዊ ምቁራፅ ናይ ምግቢ ቀረባትን ካልእ መሰረታዊ ሃልክታት ነገራትን የስዕብ። እቲ ሕፅረት ነዳዲ ነፈርቲ ድማ ንዓለማዊ መጓዓዝያ ኣየር የቋርጾ። ንሃገራት ቀርኒ ኣፍሪቃን መላእ ዓለምን እዚ ማለት ዘይፅወር ናይ ዋጋታት ዘቕባበ ሕፅረት ምግብን ዓለማዊ ቁጠባን ውድቀት ማለት እዩ። እዚ ኩናት ብሓቂ ንዓለማዊ ቁጠባ ኣብ ታኼላ ይሸመሎ። እቲ ኩናት ኣብ ዶባት ኢራንን እስራኤልን ጥራሕ ኣይተሓፅረን። ኣብዘን ዝሓለፋ ሰዓታት ሓድሽ ስትራቴጂካዊ ዕላማ ተደብዲቦም ኣለዉ። ፈለማ ማዕከን ዜና ሻፋቅ ኢራቅ ከም ዘረጋገጾ ኣብ ከተማ ኤርቢል ሰሜን ኢራቅ ብዝተፈጸመ መጥቃዕቲ ድሮን መኽዘናት ነዳዲ ካስትሮል ብከቢድ ባርዓዊ ዓኒሎም። ካስትሮል ብብሪጣንያዊት ኩባንያ ቢፒ ማለት ብሪቲሽ ፔትሮሊየም ትውነን ኮይና ኣብ ወርሒ ታሕሳስ 65 ሚእታዊት ብፅሒታ ንኣሜሪካዊት ትካል ስቶምፒክ ሸይጣቶ እያ። እዚ መጥቃዕቲ ሰብኣዊ ክሳራ እኳ እንተዘየውረደ እቲ ዝዝርጋሕ ቪድዮታት ግን ናሕሲ ናይቲ መኽዘን ሙሉእ ብሙሉእ ከም ዝዓነወን ከቢድ ትኪ ክወፅን የርኢ። ኢራን ወይ መሓዙታ ነቲ ዞባ ዕላማ ብምግባሮም ንረብሓታት ቁጠባ ዓባይ ብሪጣንያን ኣሜሪካን ኣብ ዝሃለዉ ይሃልዉ ከም ዝሃርምዎም ንጹር መልእኽቲ የሕልፍለዉ። ብወገን ጣህራን ድማ መንግስቲ ኢራን ሎሚ ንግሆ ኣብ ዘውፅኦ ሓድሽ መግለፂ መጥቃዕትታቱ ኣብ እስራኤል ኣብ ዝርከብ ኣህጉራዊ ማዕርፎ ነፈርቲ በን ጉሪዮን ከም ዘተኮረ ኣፍሊጡሎም። ብፍላይ ድማ ኢራን ነተን ናይ ኣሜሪካ ነፈርቲ ኣብ ኣየር ነዳዲ ዝመልኣ ማዓስከረን ዕላማ ከም ዝገበረቶ ገሊጻ ኣላ። ብተወሳኺ ሓይልታት ኢራን ንመደበር ምክልኻል ድሮናትን ማእከላት ወታደራዊ ኩነታትን ናይ ሕቡራት ኢማራት እውን ዕላማ ከም ዝገበሩ ሓቢሮም ኣለዉ። እዚ ኢራን ነቲ ሎጂስቲክን ወታደራዊ ድጋፍን ናይ ኣሜሪካን እስራኤልን ንምቁራፅ እትጥቀመሉ ዘላ እስትራቴጂ እዩ። ብተወሳኺ ኣብ ውሽጢ ኢራን ድማ ማዕከናት ዜና ኢራን ከም ዘረጋገጾ ፖሊስ ኣብ ምዕራባዊ ግዝኣት ሎረስታን ኣብ ከተማ ኮረማባድ ሓንቲ ብኣሜሪካ ዝተሰርሐት ሉካስ እትበሃል ድሮን ተሃሪማ ከም ዝወደቐት ኣፍሊጦም። ከተማ ኮረማባድ ኣብ ማእከል ኣኽራናት ዛግሮስ እትርከብ ስትራቴጂካዊት ቦታ እያ። ኣሜሪካዊ ድሮን ኣብዚ ቦታ ተሃሪማ ክትወድቕ እንከላ ኣሜሪካ ንውሽጣዊ ጸጥታ ኒኩለሳዊ ትካላትን ኢራን ንምስላይ ዓሚቕ ናይ ኣየር ወፍሪ ተካይድ ምህላዋን ኢራን ድማ ንስርዓታት ኣየራ ብትኩረት ትሕሉ ምህላዋ የረጋግጽ። ክቡራት ተኸታተልቲ ኤርትራያን ሚድያ ኔትወርክ ሎም ረቡዕ 1 ሚያዝያ 2026 ኣቕሪብናልኩም ዘለና ህጹጽ ሓድሽ ዜና እዚ ይመስል። ካብ ሕቡራት ኢማራት ዓረብ ናብ ቀጥታዊ ኩናት ከኣትየ ዝብል ወረ ብወግዒ ዝነጸገትሉን ናይ ምክልኻል መርገፂኣ ዘረጋገጸትሉን ዜና እቲ ኣብ ሓንቲ መዓልቲ 35 ድሮናትን 5 ሚሳይላትን ዘውደቐትሉ ከቢድ ደብዳብ ንኢራን ሓላፊ ፋቲሕ ቢሮል 12 ሚልዮን በርሚል ነዳዲ ምጥፍኡን ኣብ ኤውሮጳ ክመጽእ ዝኽእል ሕፅረት ዲዘልን ዘጠንቀቐሉ ሓደገኛ ጸብጻብ እቲ ኣብ ኢራን ኣብ በን ጉሪየን ዝርከብ ናይ ኣሜሪካ ነፈርትን ኣብ ኤርቢል ዝርከብ ናይ ብሪጣንያ መኽዘን ነዳድን ዝወረዶ መጥቃዕቲ ኣብዚ ናይ ሎሚ ጸብጻብና ተጠቓሊሉሎም። እዚ ኩሉ ሓድሽ ፍጻመታት ዘረጋግጸልና ሓደ ሓቂ ኣሎ። እዚ ኩናት ማእከላይ ምብራቕ ደው ዝብለሉ ኣንፈት የለን። መዓልታዊ ሓደስቲ ዕላማታት ይውቅዑ ኣለዉ። ዓለማዊ ቁጠባ ድማ መዓልታዊ ብቢልዮናት ዶላራት ዝቁፅር ክሳራ ይገጥመሎም። ነዚ ኣዝዩ ተለዋዋጥን ሓደገኛን ዝኾነ ዲፕሎማስያውን ወተሃደራውን ኩነታት ኣብ ነፍሲ ወከፍ ሰዓት ብቐረባ እናተኸታተልና ሓደስቲ ጭቡጥ ሓበሬታታት ሒዝና ክንምለስ ኢና። ካብዚ ሎሚ ብስፍሕ ዝበለ መልክዕ ዘቕርብናዮ ህፁፅ ናይ ዜና ሓበሬታ ብፍላይ ብዛዕባ እቲ ሕቡራት ኢማራት ዘውፃቶ ናይ ምክልኻል መግለፂ ዲኹም ወይስ ብዛዕባ እቲ 12 ሚልዮን በርሚል ነዳዲ ምጥፍኡ ኣብ ዓለምና ዘምጽኦ ክብሪ መነባብሮ ብዝያዳን ብዕምቆትን ክንዝትየሉ እትደልዩ? ሓሳብኩም ብኽብረትኩም ኣብ ኮመንት ኣካፍሉና። ሰናይ መዓልቲ ይግበረልኩም።